سلام بینندگان گرامی، برنامه سیاسی تحلیلی در موضوع روز را از تلویزیون تاجیکستان منظر شما می‌گردانیم. حالا با آموزگاران فاکولته حقوق‌شناسی دانشگاه ملی تاجیکستان در خصوص شناخت استقلالیت، دستاوردهایی که در زمان صاحب استقلالی به ملت تاجیک میسر گردیدند زیر سیاست دوراندیشانه و عاقلانه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام‌علی رحمان صحبت بکنیم. واقعا استقلالیت دستاورد بزرگ و بی‌نظیر ملت فرهیخته و فرهنگ سالار تاجیک، تمدن آفر تاجیک پس از 1000 سال بی‌دولتی است. استقلالیت نعمت بی‌بها و ارزش حیاتاً مهم است و پیش از همه بخت بلند است. و ملت تاجیک از آن شکرگزار است که امروز صاحب استقلال است، دولت مستقل دارد و در جامعه جهان همچون سوبیکت کامل حقوق، برابر حقوق اعتراف شده است و تشبس‌های آن پذیرفته می‌شوند. با این مقصد از جمله در صحبت ما اشتراک دارند عزت الله محمودزاده، نامزد علم‌های حقوق شناسی، دوسنت فاکولته حقوق شناسی دانشگاه ملی تاجیکستان، عبیدالله عزیززاده، دکتر علم‌های حقوق شناسی، پروفسور همین فاکولته و نیکروز قادرزاده، نامزد علم‌های حقوق شناسی، آموزگاران فاکولته حقوق شناسی دانشگاه ملی تاجیکستان. پیش از همه به شناخت مفهوم استقلالیت از دیدگاه حقوقی نظر اندازیم به مورد است. استقلالیت اصطلاحی است که استفاده آن در گردی زبان هر یک شهروند همچون یک رکن اساسی ملی شناخته می شود. معنای اساسی استقلالیت این یگانگی در داخل دولت و خودمعین‌کنی سیاست بیرونی دولت در مناسبت‌های بین‌المللی می‌باشد. اگر از نقطه نظر حقوق کنستیتوسیونی نظر کنیم، استقلالیت به سه معنا فهمیده می‌شود: خلقی، ملی و دولتی است. البته استقلالیت خلقی این معنای صاحب اختیاری خلق، حقوق و آزادی‌های انسان در داخل کشور توسط انستیتوت دموکراتی، تشکیل انتخابات آزاد و شفاف و عملی نمودن حقوق و آزادی‌های شهروند ifade می‌یابد. از نقطه نظر ملی باشد، صاحب اختیاری این خودمعین‌کنی ملت از دیگر ملت‌ها و دیگر قومیت‌ها با راه حرکت‌های ملی آزادی خواهی و تشکیل دولت صاحب اختیار و دموکراتی حقوق و بنیاد یگانه فهمیده می شود. از نقطه نظر دولتی باشد، خودمعین‌کنی سیاست دولتی در عرصه بین‌المللی و همچون سوبیکت مستقل کامل حقوق در عرصه بین‌المللی معرفی گردن آن را ifade می کند. اگر ما همین مفهوم را با اصطلاح‌های حقوق بین‌المللی مشابه گردانیم، در علم حقوق بین‌المللی صاحب اختیاری با دیگر مفهوم‌ها، یعنی با مفهوم‌های با همین مانند نیز ifade خود را یافتند. با ما مردم تاجیک میسر گردید که صاحب دولت ملی خود گردیم، یعنی باعث افتخار و سرفرازی هر یکی ما شهروندان است که امروز ما صاحب دولت، حدود و ملت یگانه هستیم و شکرانه از آن میکنیم که در مناسبت‌های بین‌المللی در تشکیلات‌های با نفوذ بین‌المللی نماینده دائمی داریم، مخصوصا در سازمان ملل متحد با مثل دیگر دولت‌های ابرقدرت 5 نماینده و 1 آواز داریم. این باعث افتخار و سرفرازی هر یک شهروند تاجیکستان به حساب می‌رود. استقلالیت دولتی بزرگترین دستاورد و بهترین نعمت برای ملت تمدن آفر و فرهنگ سالار تاجیک به حساب می رود و موافق ماده اول اعلامیه استقلالیت جمهوری تاجیکستان در زیر مفهوم استقلالیت دولتی یگانگی و حکمروایی حاکمیت دولتی در داخل کشور و صاحب اختیاری دولت در مناسبت‌های خارجی فهمیده می شود. یعنی استقلالیت دولتی این هدیه بی‌بهایی بود که با ما ملت تمدن آفر و فرهنگ سالار تاجیک نصیب گشت. اکنون ضرور بود که از هر جهت برای بنیاد دولتداری ملی ما کمر همت می‌بستیم و تمام عنصرهای دولتداری ملی خود را همچون دولت مستقل به تنظیم می درآوردیم.
бинобар ҳамин истиқлолияти давлатӣ маънои комилан мустақилона бидуни дахолати давлатҳои хориҷӣ, ташкилотҳои байналмилалӣ мустақилона роҳандозӣ кардани сиёсати дохилӣ, яъне дар соҳаи ҳаёти иқтисодӣ, иҷтимоӣ, сиёсӣ, фарҳангӣ, ҳуқуқӣ ва ҳамзамон бо дар назар дошти манфиатҳои миллӣ роҳандозӣ намудани сиёсати хориҷиро дар назар дорад. бинобар ҳамин имрӯз мо дар арафаи ҷашни 33-юмин солгарди истиқлоли давлатӣ қарор дорем ва мо бояд ки шукргузорӣ намоем, қаноатпеша аз он бошем ки бо шарофати ин неъмати бузург имрӯз тоҷикистон дар ҷаҳон ба ҳайси як давлати ташаббускор, ободкор, созанда шинохта шудааст ва дар ҷумҳурии тоҷикистон тамоми шароитҳои арзанда барои зисту зиндагонии ҳар як сокини кишвар муҳайё шудааст ва мо тавонистем ки ба бунёди як давлати дар воқеъ ҳам демокративу ҳуқуқбунёд соҳибихтиёр, як давлате ки дар меҳвари фаъолияти он инсон ва ҳуқуқи озодии он қарор дорад, муваффақ гардем. ташаккури зиёд. дар бораи санадҳои меъёрии ҳуқуқӣ суҳбат кардед. Аз ҷумла изҳор доштед ки қабули эъломияи истиқлолияти давлатӣ аввалин санадест ки истиқлолияти давлати Тоҷикистонро муқаррар кард, эълон дошт ва пас аз он изҳор шуд ки баъди ба даст овардани истиқлолияти давлатӣ сарфи назар аз вазъиятҳои мураккаб мо ниёз доштем, тақозо доштем ки истиқлолиятро аз ҳар гуна хатарҳо эмин дорем ва барои ин қонунҳои зиёд қабул гардиданд. санадҳои меъёрии ҳуқуқӣ воқеан ба таҳкими истиқлолият, ба пойдории он мусоидат намуданд. яке аз дастовардҳои муҳим ва беназир дар даврони соҳиби истиқлолӣ ки иродаи халқ дар он таҷассум мешавад, ин конститутсияи ҷумҳурии Тоҷикистон аст ва тибқи меъёри конститутсия Тоҷикистон давлати иҷтимоӣ аст ва барои ҳар як инсон шароити зиндагии арзандаро фароҳам меорад ва ин меъёр дар ҳоле аст ки давлатҳои пешрафтае ҳастанд дар дунё ки шакли онҳо иҷтимоӣ нест ва онҳо ин хел меъёр дар конститутсияи худ надоранд ва ин воқеан аз бартарии конститутсияи ҷумҳурии Тоҷикистон аст. хуб мехостам нақши ё ин ки ташаккули низоми қонунгузориро дар даврони истиқлолият, дар таҳкими истиқлолият суҳбат кунем ва дар идомаи ҳамин аз қабули қонунҳои миллӣ ки воқеан дар танзими муносибатҳои ҷамъиятӣ нав ба вуҷуд омада нақши бисёр барҷаста гузоштанд суҳбат намоем. ба даст даровардани истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ин худ заминаи воқеӣ барои ташаккул ва инкишофи низоми ҳуқуқи миллии Тоҷикистонро гузошт. аввалин қадамҳо дар самти бунёд гузоштан дар низоми ҳуқуқи миллӣ ин қабули эъломияи истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон буд ки ин худ як санади заминавии ҳуқуқӣ аст ки барои рушди минбаъдаи низоми ҳуқуқӣ ва низоми қонунгузорӣ замина гузошт ва дар асоси он ба конститутсияи ҷумҳурии Тоҷикистон тағйиру иловаҳо ворид карда шуд ва пеш аз ҳама ин тағйироту иловаҳо ба эълом доштани мустақилияти давлати Тоҷикистон, мустақилияти низоми сиёсӣ ва низоми ҳуқуқии он равона гардида буд. дар ин айём аввалин тағйиру иловаҳо бо мақсади созмон додани низоми давлатӣ, низоми мақомоти давлатӣ, низоми мақомоти ҳуқуқӣ дар қонунгузорӣ ҳамон даврае ки аз замони шӯравӣ мерос монда буд ва давомияти он, зарурияти давомияти он дар Тоҷикистони соҳибистиқлол нигоҳ дошта мешуд, яъне ворид карда шуданд. ва албатта беш аз вақте ки мо истиқлолияти давлатӣ ва комили худро ба даст овардем, заминаи устувори ҳуқуқӣ ин конститутсияи ҷумҳурии Тоҷикистон буд ва гурӯҳи корӣ аз ҳайати олимону муҳаққиқон, кормандони мақомоти давлатӣ, шахсони бо таҷрибае ки дар ҳаёти сиёсии давлат ҳамон давра бисёр фаъол буданд, созмон дода шуд ва конститутсияи ҷумҳурии Тоҷикистон коркард шуд, пешниҳод гардид ва халқи азизи Тоҷикистон онро қабул намуданд.
дар ҳамин замина зарурияти ворид намудани тағйиру иловаҳо ба кулли қонунгузорӣ ва мувофиқ намудани онҳо ба Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон пеш омад ва аз ҷониби Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон қарор дар бораи чораҳои таъхирнопазири татбиқи амалии Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон ва мутобиқнамоии қонунгузории дигари миллӣ ба Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон пеш омад. Бо фармони президенти Ҷумҳурии Тоҷикистон дар ҳамин замина гурӯҳҳои корӣ оид ба коркард намудани лоиҳаҳои кодексҳо ва қонунҳои ҷорӣ хуб созмон дода шуданд ва дар муддати қариб 5 соли минбаъда зиёда аз 17 кодекси соҳавӣ қабул шуданд ки онҳо кулли муносибатҳои ҷамъиятии Тоҷикистонро танзим мекарданд. Ин кодексҳо кодекси Оилаи Ҷумҳурии Тоҷикистон, кодекси меҳнати Ҷумҳурии Тоҷикистон, кодекси ҷиноятии Ҷумҳурии Тоҷикистон, баъдан кодекси граждании Ҷумҳурии Тоҷикистон, кодекси мурофиавии граждании Ҷумҳурии Тоҷикистон. агар аз ҳамин нигоҳи оддӣ нигоҳ кунем, дар назари мо ин қабул намудани ин ҳуҷҷатҳо ҳамин гуна сода метавад, лекин ин ҳуҷҷатҳое ҳастанд ки як самти бузурги муносибатҳои ҷамъиятиро танзим мекунанд ва аз яъне меъёрҳои зиёди ҳуқуқие иборат ҳастанд ки онҳо ифодакунандаи шароити воқеии Тоҷикистон ҳастанд. яъне онҳо хусусияти миллӣ бояд дошта бошанд ва онҳо бояд ки ба ҳамун ҳаёти иқтисодӣ, иҷтимоӣ, сиёсии Тоҷикистон мувофиқ бошад ва ҳамин ҷараён то имрӯз идома дорад. баъд аз он консепсияи пешгӯии инкишофи қонунгузории Ҷумҳурии Тоҷикистон қабул гардид ки соли 2011 дар ҳамин замина консепсияи соҳавии инкишофи қонунгузорӣ ва барномаҳои соҳавии инкишофи соҳаҳои ҳуқуқи Тоҷикистон коркард шуданд ва ҳам низоми қонунгузории миллӣ соҳавӣ ва низоми ҳуқуқи миллӣ дар ҳамин самт ташаккул ёфтанд ки имрӯз мо ба боварии комил гуфта метавонем ки низоми ҳуқуқии Тоҷикистони мустақил як низоми воҳид ва низоми кулле ҳаст ки тамоми муносибатҳои ҷамъиятии имрӯзаро ба танзим медорад ва мо бояд бо ифтихор гӯем ки қонунгузории Ҷумҳурии Тоҷикистон имрӯза низоми ҳуқуқи миллии Ҷумҳурии Тоҷикистон як низоми ҳуқуқи намунавӣ ҳаст ва ҳатто дар баъзе мавридҳо таҷрибаи ҳуқуқ эҷодкунӣ, таҷрибаи қонунгузории Тоҷикистон дар кишварҳои дигар истифода мегардад. воқеан қабули санадҳои меъёри ҳуқуқӣ ба ҳифзи истиқлолият ба нигоҳдории он заминаи ҳуқуқӣ фароҳам меоранд. мехостам дар хусуси ҳуқуқи ташаббуси қонунгузории пешвои миллат суҳбат карда бошем ки воқеан дар қабули як ида қонунҳои мо аз ҷумла қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи танзими ҷашну маросим дар Ҷумҳурии Тоҷикистон, қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулият барои нигоҳбини кӯдак бо истифода аз ҳуқуқи ташаббуси қонунгузорӣ пешвои миллат андешаҳои худро матраҳ карданд ва воқеан аз ҳамин дидгоҳ ин қонунҳои сирф миллӣ ҳастанд ки бо таҷрибаи миллати Тоҷикистони соҳиби истиқлол дар дигар кишварҳо ҳам корбаст шуданд, бозбинӣ гардиданд. идома аз ҳамин хусус суҳбат кунем ки нақши пешвои миллат дар ташаккули қонунгузорӣ, низоми қонунгузорӣ дар Ҷумҳурии Тоҷикистон чӣ гуна аст? خب تشکر زیاد چون اینجا سخن از بابی پیشوای معظم ملت می رود ما می خواهیم با افتخار تاکید سازیم که یکی از دستاوردهای بزرگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان این همین ظهوری پدیده پیشوای ملت است و اولین کاری که راهبری دولت در آن اوضاع ناآرام جامعه آغاز کردند تمام کوشش و غیرت خش را برای تامین صلح آرامی روانه ساختند و همین خدمت‌های بی‌نظیر تلاش‌های خسته‌ناپذیری سرور دولت بود که از جانب خلق قدرشناس تاجیک فعالیت عبرت‌آموز رهبر دولت با عنوان قهرمان تاجیکستان نخست سال 1999 بعداً با عنوان اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت قدرشناسی کرده شد. سهم پیشوای ملت در رشد و پیشرفت تمام ساحه‌های خواجگی خلق مملکت بی‌نظیر است و از جمله سهم پیشوای ملت
با در نظر داشتی رشد مناسبت‌های جمعیتی، اوضاع کنونی جامعه، تحلیل وضع بین المللی با مقصد تنظیم حیات آسایشته مردم در مورد مسئله گذاری کردن آید به تهیه و قبول یک زمره قانونها بی‌نظیر است و در اینجا بسیار با مورد اشاره شد نقش پیشوای ملت در مورد تشبس‌های بی‌نظیر آن در خصوص قبول قانون‌های جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم در جمهوری تاجیکستان، درباره مسئولیت در تعلیم و تربیت کودک. طوری که معلومات داریم قانون‌های مذکور نخست سال‌های 2007 2011 با نام‌های قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت پدر و مادر در تعلیم تربیت فرزند، بعداً قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم و خود این سال البته قانون‌ها در تحریر نو با در نظر داشته بعضی تغییرات‌ها قبول کرده شدند. اکنون اهمیت و مهمیت قانون‌های مذکور در چی افاده می‌گردد؟ طوری که برای همه معلوم است ضرورت تنظیم این قانون‌ها با نظر داشته نبض جامعه و رشد مناسبت‌های جمعیتی روی کار آمد و ضرورت قبول قانون درباره تنظیم جشن و مراسم با در نظر داشته یعنی با نظام درآوردن آن معرکه‌هایی که با معرکه‌های خرسندی ارتباط دارد، با معرکه‌های عزاداری ارتباط دارد، با مسائلی که با سفر حج ارتباط دارد، یعنی در یک دوره معین البته از جانب مردم بسیار زیاده‌روی‌های زیاد کرده شد. حالا که می‌بایست آن مبلغ‌های هنگفتی که در این چهاربینی‌ها استفاده می‌کنند آنها را سرشته کرده برای رشد و پیشرفت حیاتی معتدل خود و فرزندان خود روانه کنند. بنابراین از همین نقطه نظر در علم حقوق شناسی این قانون‌ها را قانون‌های ملی نام می‌برند. قانون‌هایی هستند که محصول تفکر و اندیشه ملت تاجیک هستند. این قانون‌هایی هستند که محض به خاطر حفظ منفعت‌های ملی نگرانیده شدند و در مسئله تربیت فرزند البته این مسئله خیلی مهم است. سرور دولت بارها اشاره کردند که آینده دولت تاجیکستان در دست جوانان است و پیوسته تاکید میکنند که جوانان نورسان باید با علم و تعلیم و تربیت روی بیارند، زیرا تاجیکستان عزیز تنها میتواند تکیه به علم و دانش آینده استوار خود را تامین سازد. از این نقطه نظر موافق قانون مذکور اکنون اگر این مسئولیت به پدر و مادر بود، حالا موافق قانون عمل کننده این مسئولیت هم به ذمه مکتب، هم به ذمه پدر و مادر، هم با وظیفه جامعه و هم مؤسسه تحصیلات عالی نگرانیده شده است که در عموم تمام ساختارهای مذکور باید با استفاده از تمام امکانیت‌های خود برای در واقع تربیت و پرورش یک کودکان و فرزندانی که واقعا هم صاحب دانش علم و زمانوی هستند باید که ما کوشش کنیم. و طوری که ما شاهد هستیم در ملاقات با اهل ضیا و خصوصا اهل معارف تاریخ 3 می سال جاری پیشوای معظم ملت بار دیگر با تمام ساختارهای راهبران مؤسسه تحصیلات عالی دستور و سپارش‌ها در مورد تربیه متخصصان سطح بلند درباره تربیه متخصصانی که امروز تماما منفعت‌های تاجیکستان را چه در داخل و چه در خارج کشور حفظ کرده باشند دستور و سپارش‌ها دادند. از این نقطه نظر ما تشبس‌های پیشوای معظم ملت را در مورد تهیه و قانون‌هایی که در واقع نیازمند جامعه هستند خوب میپذیریم و آن را پیروی میکنیم و آن را البته اقدامی سر وقتی میحسابیم. امروز ملت تاجیک در جامعه جهان همچون ملت تشبسکار پیشگام در حل مشکلات بشری شناخته شده است. اعتراف شده است که این همه از برکت استقلالیت دولتی است. بسیار خوب است که از ایمیج سیاسی تاجیکستان، نفوذی اینکه سیمای سیاسی تاجیکستان در عرصه بین المللی با در نظر داشتی تشبس‌هایی که روی دست میگیرند در شخص پیشوای ملت صحبت کرده باشیم. در سرگاه همه مناسبت‌های چه داخلی و چه مناسبت‌های بیرونی دولت نقش راهبر دولت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون بغایت کلان است. خوب به ذکر است که پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون از لحظه‌های نخستین به سر حاکمیت آمدنشان هدف‌های نیک و سازنده داشتند
ва ҳадафҳои некусозандаи пешвои миллат на танҳо дар дохил, балки дар муносибатҳои байналмилалӣ низ ифода меёбад. муносибатҳои сиёсии хориҷии ҷумҳурии Тоҷикистон баъд аз барқарорсозии ҳокимияти давлатӣ, аниқтараш то соли 2000 идомасозандаи сиёсати дохилии кишвар буд. нахустин маротиба дар маҷмаи умумии Созмони Милали Муттаҳид дар маҷмаи 54 соли 1999 ташаббусҳои нахустини Тоҷикистон бо ибтикори бевоситаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон сурат гирифтанд. яъне минбаъд дар ин замина дар маҷмаи 55 умумии Созмони Милали Муттаҳид соли 2000 соли 2003 соли оби тоза эълон гардид. ин ташаббусҳои нахустини Тоҷикистон баҳри ҳифзи манфиатҳои башарият буд. ҳамин гуна ташаббусҳои пешвои муаззами миллат дар арсаи сиёсати ҷаҳонӣ бо сиёсати обу иқлим арзёбӣ мегардад ва эътироф карда шудааст. ва минбаъд низ бо ташаббуси ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва роҳбари хиратманди кишвари мо соли 2005-2015 соли байналмилалии об барои ҳаёт, соли 2018-2028 об барои рушди устувор ва соли 2025 соли байналмилалии ҳифзи пирахҳо эълон гардид. албатта ташаббусҳои беназири пешвои миллат на танҳо дар самти обу иқлим, инчунин дар самти ҳифзу ҳимояи манфиатҳои ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрванд низ равона карда шудааст, ки он аз ҳимояи давлатии шаҳрвандон ва шаҳрвандони хориҷӣ аз ҳар гуна таҳдиду ҳаракатҳои террористию экстремистӣ, яъне гурӯҳҳои ифротӣ ва ғайриқонунии хариду фурӯши силоҳ, ғайриқонунии гардиши маводи нашавар, инчунин хариду фурӯши инсон низ ифода меёбад. албатта боиси тазаккур аст, ки сиёсати сулҳҷӯёнаи пешвои муаззами миллат бо ана ҳамун эълон гардидани сиёсати дарҳои кушода таҷассум меёбад, чунки Тоҷикистон ҳамчун як субъекти ташаббускор дар арсаи байналмилалӣ иқдомҳои беназир дорад ва сиёсати худро бо дигар давлатҳо дар асоси муносибатҳои дӯстӣ баромондааст. ифодаи ин мазмун дар моддаи 11 Конститутсияи ҷумҳурии Тоҷикистон низ дарҷ карда шудааст, ки дар он омадааст: Тоҷикистон сиёсати сулҳҷӯёнаро дар амал татбиқ намуда соҳибихтиёрӣ, истиқлолият ва ягонагии дигар давлатҳоро эътироф менамояд ва муносибатҳои байналмилалии худро дар асоси меъёрҳо ва шартномаҳои байналмилалӣ баро мемонад. имрӯз Тоҷикистон як субъекте ҳаст, ки тамоми меъёрҳои ҳуқуқи байналмилалиро бевосита иҷро менамояд ва аз натиҷаи иҷроиши он ба Созмони Милали Муттаҳид ҳамчун ниҳоди байналмилалии муҳими ташаббускор, яъне ки созанда, ҳисоботи куллӣ манзур менамояд. аз ин нуқтаи назар мо агар тамоми ташаббусҳои байналмилалиро назар кунем, дар саргаҳи он чхеле ки дар ин ҷо ишора шуд, бевосита ана ҳамун ибтикору ана ҳамун фаъолияту ана ҳамун пешсафии пешвои муаззами миллати мо ба назар мерасад. ташаккур зиёд. хуб, дар бораи ташаббусҳои пешвои миллат дар арсаи байналмилалӣ суҳбат кардем. аксарияти донишмандон ҳам дар илми ҳуқуқшиносӣ, ҳам дар илми сиёсатшиносӣ бар ин назаранд, ки муҳимтарин дастовард барои миллати тоҷик дар замони соҳибистиқлолӣ худи ҳамин падидаи пешвои миллат аст, пешвои сиёсӣ аст. ва бубинем аз рӯзҳои нахустин пешвои миллат худро бо он рафтору пайкоре ки карданд, худро ҳамчун пешвои ташаббускор нишон доданд. аммо аз аввалин ҳарфе ки гуфтанд сулҳ меорам ва гурезагони иҷборӣ зиёд ба ватан баргаштанд. ва ин воқеан бахти баланд аст, ки як инсон дар ватани худ нафас кашад, хотири ҷамъ дошта бошад, зиндагӣ кунад. инҳо ташаббусҳои бузургу беназире буданд, ки пешвои миллат аз рӯзҳои нахуст
گروهی دست گرفتند و هر آن وعده که دادند ملت تاجیک شاهد عملگردی همین وعده های پیشوای ملت است. بیاید در خصوصی نقش شخصیت ها در باوجود آوردن فضاها، تغییر دادن گردش های تاریخی، مسیر تاریخ و در سرنوشت یک ملت صحبت کنیم. تشکر زیاد. بسیار به مورد اشاره کردید که تاریخ انسانیت حالتهای زیادی را می‌داند که شخصیت‌های بزرگ سببگار نجات و رشد و پیشرفت دولت و ملت خویش در مرحله‌های معین تاریخی گشتند. بله. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همچون هدیه پروردگار به ملت سربلند و تمدن آفر تاجیک در سالهای اولی استقلال دولتی ابتدای سالهای 90 100 ساله گذشته بود. یکی از صحیفه های درخشان تاریخ نوین تاجیکان را این برگزاری اجلاس 16 شورای عالی مملکت از سنه 16 نوامبر تا 2 دکبر سال 1992 در شهر خوجند تشکیل می‌دهد که محض حیات و ممات و آینده دولت تاجیکستان از سند و قرارهای همین اجلاس تاریخی وابستگی عمیق داشتند. و خوشبختانه در همین اجلاس البته بسیار قرار و قانون‌های قبول شده، از جمله درباره گریزگان، درباره اعلان روز صلح، درباره از جوابگری جنایتی مأموری، آزاد کردن شخصانی که در دوره از ماه‌های مارس تا نوامبر جنایت و دیگر کردارها صادر کردند، قانون‌های مهم قبول شدند. و البته یکی از صحیفه مهم این مسئله انتخاب رئیس شورای عالی مملکت بود و محترم امامعلی رحمان آن زمان از جانب وکیلان مردمی یک دلانه به حیث رئیس شورای عالی مملکت انتخاب شدند و موافق تغییراتی که در همون جلسه وارد کرده شد، رئیس شورای عالی مملکت در یک مورد سرور دولت محسوب می‌یافت. و همین شخصیت تاریخی از لحظه های اولی به صحنه سیاست و بعد از گرفتن امور اداری اعلام کردند که من به مردم تاجیکستان صلح می‌آورم و آماده هستم که جان خود را فدا کنم و تا به هر یک خاندان تاجیک صلح و تنجی و امانی تامین گردد. و امروز ما و شما با گذشت 33 سال شاهد هستیم که این شخصیت بزرگ تاریخی هر چیزی را که به خلق و ملت تاجیک قول دادند بیشتر و فراختر اجرا کردند. بزرگترین خدمت‌های بی‌نظیر این شخصیت تاریخی برای ملت تاجیک این تأمین صلح، همدیگرفهمی، تأمین وحدت ملی، خاموش کردن جنگ شهروندی، تأمین صلح پایدار، تأمین هدف‌های استراتژی مملکت، معرفی ملت تاجیک، معرفی فرهنگ تاجیک، احیا کردن حافظه تاریخی و شخصیت‌های برومند تاریخی و با شرافت این ابرمرد صحنه سیاست آواز تاجیک به گوش اهل جهان رسید و صدای تاجیک از منبرهای بانفوذ بین‌المللی صدا دادند و با خدمت‌های بی‌نظیر پیشوای معظم ملت امروز تاجیکستان در جهان همچون دولتی تشبثکار سازنده در حل مسائل‌های نه تنها آب بلکه اقلیم، امنیت، تأمین امنیت شناخته شده است و این البته از آن شهادت می‌دهد که پیشوای معظم ملت در واقع تمام هستی خود برای رشد و پیشرفت دولت تاجیکستان فدا کردند و امروز راهبر دولت ما راهبر مردمی هستند. یعنی آنقدر میان خلق محبوبیت و آبرو و نفوذ اعتبار دارند، زیرا ما اگر توجه کنیم همه سال راهبر دولت با تمام شهر نایهای مملکت با تمام منطقه ها سفرهای کاری میکنند، با مردم از نزدیک آشنایی میکنند، از مشکلات آن با خبر میشن و جهت رفع آن چاره‌های دخلدار میاندیشند. بنابر همین محققان برای نظر هستند که اگر ابو عبدالله رودکی توانستند که بعد از عرب زبان و شعر تاجیک را زنده کرده باشد و صدرالدین عینی بعد از گذشت 1000 ساله ها از نو نمونه ادبیات و همین زبان تاجیک را احیا کرده باشد، بابا جان غفور توسط ایجاد شاهسر تاجیکان
تاریخی گذشته و پر افتخار تاجیکان را زنده کرده باشد، پس محترم امام علی رحمان توانستند که با زحمت و کوشش‌های بی‌نظیر خود جنگ شرمندی را خاموش کنند، دولت و ملت را از خطر نیستی امین نگاه دارند، فرهنگ و زبان این دولت را حفظ کنند و دولت تاجیکستان را به طور شایسته به جهانیان همچون یک دولت سازنده و تشبثکار معرفی نمایند. در خصوص دستاوردهای تاجیکستان در زمان صاحب استقلالی در عرصه بین المللی صحبت میکنیم و در این راستا پیش از همه اگر تشبث‌های پیشوای ملت درباره آب و اقلیم و امنیت منطقه و جهان سخن رود، این دستاوردهای دیگر بزرگ ما معرفی و گسترش دادن شناخت فرهنگ ملی است. یعنی چهره اصلی، سیمای اصلی ملت تاجیک به جهانیان توسط تشبث‌های پیشوای ملت آشنا شد، شناخته شد، معرفی شد و این تشبث‌هایی که پیشوای ملت روی دست میگیرند در برابر همچون تشبث در حل مشکلات بشری پذیرفته شدند، خصوصیت دیگر جالب دارند که این فرهنگ مراسا است، فرهنگ مدارا است، همگرایی را ترغیب کردن است در میان جامعه بشریت و پیشوای ملت با روی دست گرفتن همین تشبث‌های بزرگ و بی‌نظیر از جامعه جهانی بارها از منبرها و همگرایی دعوت کردند، در حل مشکلات بشری از یک گریبان از همبستگی صحبت کردند که واقعا در فضای امروزه که از یک طرف گفتگوی فرهنگ ها است، از جانب دیگر برخورد منفعت های بزرگ اقتصادی است. خیلی مهم است که سوبیکتان مناسبت های بین الاخلاقی در حوزه شریکی با اعتماد به همدیگر رابطه داشته باشند تا اینکه صلح تامین باشد. صلح این واقعا باغ شکفته است، صلح خاطر جمع انسان است. اکنون یک مسئولیت بزرگ بر ذمه وارثان این تمدن بزرگ این است که همین دستاوردها را پاس داریم، از جمله پیشوای ملت طوری که تاکید میکنند استقلالیت را چون گوهره که چشم نگاه داریم. من میخواستم از مسئولیت یا که از شناخت همین مسئولیت از جانب نسل جوان که وارثان همین تمدن بزرگ هستند سخن کرده باشد. تجربه صلح تاجیکان این تجربه بی‌نظیر است که از فعالیت و جانفدایی پیشوای معظم ملت، اساسگزار صلح و وحدت ملی، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان سرچشمه میگیرد. در طول تاریخ نه چندان طولانی خلق تاجیک را میسر گردید که در پیروی با پیشوای ملت هم حیات سیاسی، اجتماعی، اقتصادی بسیار فلج گشته را برقرار نماید و فرهنگ والای خود را، فرهنگی در حقیقت تاریخی و تمدن تاریخی خود را در جامعه جهانی بار دیگر نشان دهد و توانستیم که یک دولتی در حقیقت کامل و از لحاظ اجتماعی، اقتصادی، سیاسی و فرهنگی خب تا سطح ضروری خب انکشاف یافته را سازماندیم. شما بسیار درست قید کردید که پیشوای معظم ملت پیوسته از تمام مردم تاجیک، مخصوصا جوانان که شاهد واقعه های خونین ابتدای سالهای 90 نیستند، یعنی با آنها تاکید میکنند و تمام مردم تاجیکستان تاکید میکنند که ما باید استقلالیت دولتی جمهوری تاجیکستان، یک پارچگی تاجیکستان عزیز، وحدت ملی را چون گوهره که چشم احتیاط کنیم و برای رسیدن با آن نقشه و دورنمای رشد تاجیکستان کمر همت بندیم. البته نگاه داشتن استقلالیت از هر یک فرد تاجیکستان مسئولیت را طلب میکند. بله. بیهوده نیست که برای رسیدن به همین مسئولیت، برای قدردانی یعنی فهمیدن مسئولیت پیوسته برای بلند برداشتن سطح علم و معرفت، دانش مردم در تاجیکستان چاره‌های بسیار
جدی اندیشیده شده ایستاده. ساحه معارف، ساحه تندرستی و دیگر ساحه‌های حیات جامعه پیوسته در حال رشد است و نظام حقوقی و نظام فرهنگی حقوقی و سیاسی مردم باید که پیوسته بلند برداشته شود. بیهوده نیست که از جانب اساسدار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان سال 2024 سال معرفت حقوقی اعلام گردید. اعلام گردیدن سال معرفت حقوقی زمینه واقعی برای مستحکم گردانیدن جامعه تاجیکستان میگذارد. برای بلند برداشتن شعور سیاسی و فرهنگی، اقتصادی و دیگر سمت‌های شعور جمعیتی هر یک انسان تاجیکستان میگذارد. ما باید با این مسئله نه تنها در سال 2024 بلکه در سالهای من بعد نیز پیوسته کوشش نماییم تا اینکه شعور حقوقی، فرهنگ حقوقی مردم تاجیکستان پیوسته بلند رود و در صورت بلند رفتن فرهنگ حقوقی، شعور حقوقی مردم، مدنیت مردم بلند می رود و می توانیم که در همین اساس برای رشد استوار و رشد من بعده تاجیکستان از این زمینه های واقعی گذاریم و همین چیز هم زمینه برای پایدار داشتن صلح و وحدت ملی می گردد. این زمان در شرایط زود تغییر یابنده جهان معاصر قرار داریم. بله. اوضاع کنونی جامعه جهان پیشگویی نشونده و زود تغییر یابنده است. بله. در عموم اوضاع کنونی جامعه جهان ناآرام است. بنابر همین مسئله از همه مهم برای دولت تاجیکستان این از هر جهت حفظ و گرامی داشتی استقلالیت دولتی، دخل ناپذیری حدود جمهوری تاجیکستان، تمامیت ارضی دولت تاجیکستان به حساب می رود. ما را ضرور است که استقلالیت دولتی را چون گوهره که چشم امین نگاه داریم و البته پیشوای معظم ملت پیوسته تاکید می سازند که انا همین نسل جوان، نسل آینده ساز باید که بیش از هر وقت دیگر در این مسئله مسئولیتی بیشتر داشته باشد و تمام کوشش و فعالیت حکومت جمهوری تاجیکستان در زمان استقلالیت دولتی با آن نگرانیده شده است که برای همین قشر آینده ساز بهترین شرایط رشد و پیشرفت و تحصیل کار و فعالیت ایجاد کرده شده است. بنابر همین اوضاع کنونی منطقه و جهان همزمان ما را از آن هشدار می‌دهد که امروز انسانیت در پیشروی یک خطرهای گلوبالی از قبیل اکستریمیسم، تروریسم، سودای آدم و دیگر جنایت‌های فراملی، جنایت‌های کیبری قرار دارد. یعنی توسط شبکه‌های اینترنتی به هر گونه به جوانان تاثیر منفی رسانده می‌شود. بنابر همین مقصد دولت تاجیکستان، حکومت مملکت از آن عبارت است که و راهبر دولت پیوسته تاکید می‌کند که ما زیرکی سیاسی را از دست ندهیم. یعنی جوانان، تمام مردم سربلند تاجیک باید دانند که این استقلال چگونه به دست آمد. طوری که ما می‌دانیم استقلال به آسانی به دست آمده است. بله. هرچند هدیه تقدیر است. هدیه تقدیر است. متاسفانه در سالهای اول استقلال دولتی ما نتوانستیم به طور شایسته از این نعمت بی‌بها قدر شناسی کنیم و بعداً با زحمت و تلاش پیشوای معظم ملت تکیه به خیرات ازلی مردم سربلند تاجیک امروز ما شکرانه میکنیم که صاحب یک زندگی شایسته، ارزنده و تمام شرایط ارزنده برای مردم تاجیکستان مهیا شده است. برای همین البته ما باید که رشد کنیم، پیش رویم و راهبر دولت اشاره کنند که عامل اساسی نجات و پیشرفت دولت این هم باز علم است، معرفت است، سواد است، علم آموزی است، زباندانی است و به طور شایسته معرفی کردن دولت تاجیکستان است و در پیش ما را جشن استقلالات دولتی انتظار است و من باوری کامل دارم که مردم سربلند تاجیک با دستگیری از سیاست سازنده و بنیادکارانه پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با طور همیشگی جانبداری کرده جهت تجلیل سزاوار جشن استقلال دولتی تمام چاره‌های دخل دارندشته سربلندانه فعالیت می‌نمایند.
امروز جامعه جهانی در آستانه هزارای سیوم قرار دارد و راه‌های مرکب و پرپیچ‌وتاب را از سر گذرانده ایستاده است. بله. وابسته به این مسائل گئوپلیتیکی دولت‌ها وابسته به مسائل اقتصادی و سیاسی نیز مرکب گردیده ایستاده است و پیشگویی نشونده است. چنانکه که پیشوای معظم ملت در پیام خود به مجلس عالی جمهوری تاجیکستان درباره سمت‌های اساسی سیاست داخلی و خارجی جمهوری تاجیکستان قید نموده بودند، اوضاع سیاسی جهان امروز مرکب و پیچیده است و پیشگویی نشونده است. بله. البته قابل ذکر است که وابسته به درک بلند مسئولیت شهروندی، حسی ملی و پاس داشتن ارزش‌های ملی، صاحب اختیاری، استقلالیت و یکپارچگی تاجیکستان را دفاع و حمایت نماییم. از این رو چنانچه در اینجا اشاره گردید، صاحب اختیاری این با زحمت و تلاش‌های پیگیرانه و شبانه روزی مردم تاجیک مخصوصا پیشوای ملت به دست آمده است و ما باید این دستاورد بزرگی ملی رو چون همون نعمت بی‌بها حفظ و حمایت نماییم. از این لحاظ فکر میکنم که اگر من بعد در دایره همون مؤسسه‌های تحصیلاتی میانه عمومی، دانشگاه‌ها یعنی مؤسسه‌های تحصیلاتی عالی کسبی و قشر اساسی جامعه یعنی شخصان مسئول در شهر و ناحیه‌ها پیوسته بابت حفظ و حمایت استقلالیت و وحدت ملی نقشه چاره‌بینی‌ها و فهماندهی‌ها گذرانیده شود و من بعد در زمینه همین معرفت حقوقی که سال 2024 اعلان گردیده است، شعور مردم، تفکر مردم و سطح قانوندانی مردم رو جهت حفظ حمایت صاحب اختیاری دولت عزیزمان روانه کنند. علم حقوق شناسی یک شاخه بسیار بزرگی علم است در مجموع و وقتی که ما معرفت حقوقی میگیم، معرفت علمی پیش نظر میاد، معرفت فرهنگی پیش نظر میاد، معرفت انسان بودن پیش نظر میاد، عموما معرفت اقتصادی پیش نظر میاد که وقتی که این مفهوم ها را مد نظر میکنیم به زبان میاریم، همون تاکیدهای پیشوای ملت ما را به غایه رو آوردن به علم و دانش وادار میکند که پیشوای ملت تاکید میکنند که یگانه راهی که پیش جهالت را میگیرد، پیش تاریکی را میگیرد، پیش گمراهی را میگیرد، پیش فریفته شوی را میگیرد، این علم است که باید عمیق درک کرده شود، معرفت کرده شود و دورنمای رشد تاجیکستان صاحب استقلال زمینه بسیار قوی علمی داشته باشد. تشکر برای صحبت، برای ابراز اندیشه ها و باور و امید این است که نسل جوان مخصوصا از محتوای صحبت ما برداشت نیک میکنند و این فهمش های خود را به منفعت دولت، به منفعت ملت در کار و روزگار هر روزه خود کاربست مینمایند. بینندگان گرامی، یادآور میشویم که در صحبت ما اشتراک داشتند عزت‌الله محمودزاده، نامزد علم‌های حقوق شناسی، دوسنت فاکولته حقوق شناسی دانشگاه ملی تاجیکستان، عبیدالله عزیززاده، دکتر علم‌های حقوق شناسی، پروفسور همین فاکولته و نیکروز قادرزاده، نامزد علم‌های حقوق شناسی، آموزگاران فاکولته حقوق شناسی دانشگاه ملی تاجیکستان. بینندگان گرامی، در اینجا برنامه در موضوع روز و پایان میرسد. برنامه‌های دیگر تلویزیون تاجیکستان ادامه دارند.